اليوم متواجدين بالمنصة، ويوجد أحد شعار جمهورية اليمن الشقيقة. كنا أنا ومجموعة من الشباب في رغبة قريب من خشم الحصان، وفي ليلة الرحمن أقبلوا علينا ضيف، رحبنا وهلينا ودي علينا بالخير. المشكلة إن إحنا كلنا يا الموجودين في ساعة ما معنا شيء، الجيوب فاضية كلها. المهم قمت أنا وصاحبي نلف وندور يمين يسار لعله عسى نلاقي لنا رجال فيه خير يدينا ونقضي لازمنا. المهم أقبلنا على شبك فيه رجال، عنده رجال معه غنم وعنده عمال. السلام عليكم. عليكم السلام، كيف أنت؟ سلمت، كيف حالك؟ طاب حالك؟ رحبوا يا رجال، حياكم الله. قلنا الله يبقيك، احنا لنا حاجة وعاجلين. قالها علمكم؟ قلنا العلم خير، احنا شغالين هنا في المكان الفلاني عند الجريسي، وعندنا ضيف والوضع كذا وكذا، وانت لحية غانمة وفيك خير ان شاء الله. للحين نبنا ذبيحة ولا ارجع معذبنا، مرينا عليك واعطيناك حقك. الرجال عين فينا كذا، قال والله نوجهكم وجيه رجال ما تبون، وانتم في بلادنا ولكم حق علينا. ذا الحين الشبك قدامكم، خذوا اللي تبوه وانتم بين ربعكم واهلكم، ومتى ما ودكم عودتوا عودتوا. قلنا الله يبيض وجهك ويجمل حالك، تجملت فينا. الرجال اسمه طبعا لا نعرفه ولا يعرفنا، الرجال اسمه عايض بن مهدي القحطاني من العاطف. أخذنا ذبيحتنا وسرنا وصرت في خير وتعشينا، وبعد فترة مرينا عليه، وبعدين كتبت القصيدة أقول فيها: لولا الظروف العصيبة ما تغربنا، ولا صبرنا على بعد المحبين، ولا مع القوم شرقنا وغربنا، يوم الدلي في منامه غامض العيني، أغراب نطرد ورا الدنيا وتطردنا، واللي مقدر من المعبود ياتيني، وما كسبنا دراهم ما رقد معنا، نحفظ به الوجه ولا نقضي الديني، يوم المقادير شلتنا وجابتنا، من الجريبات لا دار القحاطيني، من الجريبات لا دار القحاطيني، عليهم النعم يذكر والثناء يثنى للضيف والخيف يوم العسر والليني، مروين حد بالجنابي ساعة الطعنة، أفعالهم بالدلايل والبراهيني، أمجاد قحطان ما هي غائبة عنا، من قبل يبعث رسول الله بالديني، والسلف والعرف والعادات تجمعنا، والسلف والعرف والعادات تجمعنا، والدم يشهد علينا في الشرايين، والعاطفي عايضة تجمل وجملنا، في واجب الضيف يوم الوقت حاديني، طيب المقابل وطيب الروس والمجنى، فولاد عاطف مضدين المعاديني، واحنا البلاجيك نعرفها وتعرفنا، والهجن والخيل وغبار المياديني، كانت يمنا بلاد الخير واليمنى، واليوم يا دار وين انت وانا ويني، وسلامتك.